رمضان كريم والله أكرم علينا وعليكم مشاهدينا الكرام من برنامج جاوب واربح للموسم الثاني. أنا خاشع مؤنس، وخلف الكواليس عدنان الراوي وقدور الراوي وبكر الراوي. خليكم ويانا. السلام عليكم. السلام ورحمة الله. رمضان كريم. علينا وعليكم الصحة والسلامة إن شاء الله. شلون الأجواء برمضان؟ والله أجواء إن شاء الله حلوة طيبة، عالم طيبة هم والدة تجي هنا. احنا برنامج جاوب واربح. راح نسألك سؤال بهذا الصندوق عندنا أسئلة تختار ونسألك. سؤال يقول: أيهما مات أولا، آدم أم حواء؟ ما صار. شوي ياخذ وقت. يلا شكرا للمشاركة. حياك الله.